اکھیں نال ویکھ آیاں، اوہے پتھر پئے۔ مولا دی قسم ہے بابا جی، پتر ٻڈھڑا ہی ہووے، جݙاں ݙکھی ہووے، ماء یاد آندی ہے۔ پتھر نوں ڳل لا لا کے پیا آہدے، توں ماء جو ہیں، آ تینوں ݙسݨ آیاں۔ او کل غربت دے حالات، او میں نانکے شہر چوں لئی وینا، کالا اکبر دی۔ اچھا چلو، ایہو پڑھ ݙینا، لیکن ہک ڳل کر کے ایہو پڑھ ݙینا، جیڑھا حکم کیتا ہی، وت ایہ بند چا پڑھساں۔ ہک واری میں ادھر ویکھو، ہک قبر ہے، اس پاسوں ترائے پتھر پئے، پتھراں آلے پاسوں دھی ٻہائی، انج ہتھ رکھ کے آہدا ٻیٹھے، اماں، او میری زخمی اماں، آہدی جو آویں میرے زخماں دے علاج دا ناں حسین۔ قبر توں ٻاہر آ کے ویکھ، میری دھی دے سمݨ the time I. ہائے، ہائے، ہائے۔ اللہ مان یار، کوئی تاں دھیاں آلا ٻیٹھا ہوسی۔ اڄاں تائیں جاڳدی ودی ہے تے آہدی ودی ہے، کیوں ودا رونا ہے، کئیں روایا ہے؟ چاچا خضر، تیرے مجمع نوں ہک ایسا بݨا کے جملہ سݨاواں چا، توڑ تک ہنج آ جاوے۔ توں ہنج کوئی سوکھی سمجھی ودا ہیں، ہنج کوئی سوکھی آندی ہے؟ ہک واری میں ݙیکھ چا، انج کر کے سیدزادہ، انج کر کے دھی چا لئی، انج چا کے، انج ہاں نال لا کے، اے آ جاوے۔